سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ۔ مفسر، محدث گوشی، اے آیت ابو بکر صدیق رضی اللہ عنہ بابت ہمائی شان و فضیلت نازل بو۔ و اے دین برکتاں بزاں او مسلمان۔ یک آیتے، یک حکمے بنیاد و سبب کہ نازل بی، شی معنی اے نہیں کہ ہمودائیں و بس۔ من، تو، ہر کس، رندی، پیسری ایں، ہر کہ بلوٹی، آ وترا اے آیت اے فہرست و اے لڑے تہا شامل کرت کن۔ سبحان اللہ۔ و دگہ یک روایتے و یک بابے ہم، مثل المتصدق والبخیل۔ کسے کہ مالا وتی خرچ کنت و دگہ یکے کسے کہ بخیل نہ کنت، ڈبتا و ایر، نہ وارت نہ بارت۔ ورگ ہمائیں کہ دنیا تا من تو خرچ کو، برگ ہمائیں کہ پہ وتی آخرتیں پیش گہت۔ و خدای شانہ پچار مالی مارے داتا، وتی داتا، و ہمے بود و کمال و صلاحیتی کہ مارا ہستیں ہمشی مارا داتگن کہ چہ ہمشی برکتا مال حاصل کنے، پدا مالا پہ بہا زوری، آئی بدلا پدا مارا جنت داں۔ اے فقط اللہ مہربانی ہے۔ تو انسان ادا گوں خدا وابستہ ببو، گوں اللہ رب العزت ذاتا وتا شر نزدیک بکن۔ گوں اللہ ذات نزدیکی، آئی حکمانی سرا عمل کنگ و آئی رسول صلی اللہ علیہ وسلم سنت و شریعت سرا زندگی گوازینگ۔ فرمان کہ مثل البخیل والمتصدق کمثل رجلین علیہما جبتان من حدید۔